پیر و مرشد سید پارس بخاری صاحب۔ تشریف گھن آسن سئیں پارس بخاری صاحب۔ استاد مصطفیٰ خادم صاحب دی اجازت نال مختصر حاضری، ہک نظم۔ بدن تے برکت تے روز تیݙیں ملوک انگلیں تے نرم ݙوݙیں دا لطف پوندے۔ بدن تے برکت تے روز تیݙیں ملوک انگلیں تے نرم ݙوݙیں دا لطف پوندے۔ نرم ݙوݙیں دا لطف پوندے تاں ایں بدن دے بے پتر کیٹے کرینہہ توں خوشبو ایویں نسردی ہے جیویں چنبیلی توں مشک مچدی ہے چاندݨی وچ۔ جیویں چنبیلی توں مشک مچدی ہے چاندݨی وچ۔ اڄاں دسمبر دی برف زادی غریب نیناں دے تتے صحرا کوں ٹھار ݙیندی ہے یاد بݨ کے۔ اڄاں توں یاد ائیں، اڄاں نئیں وسریا۔ عین ممکن توں غیر ممکن دے درمیان اے سفر، مسافت دا کیا بھروسہ۔ تھک ونڄاں میں، وسار ݙیواں، مور نچدے کوں مار ݙیواں۔ تھک ونڄاں میں، وسار ݙیواں، مور نچدے کوں مار ݙیواں۔ اور ہک ٻی نظم۔ چن چوݙی دا چاندݨی تل دی بت بے شول تمام۔ شر شعور دیاں ساریاں لکھتاں نظماں تیݙے ناں۔ تو بن ستر سبھے بے سترے، تو بن خالی تھاں۔ چاندی وانگ پئی چمکے ککری لائی دا ہے لسکار۔ ککروں دے پھل ٻٹ ٻٹ کرن کوندر کرے مسکار۔ ماضی دیاں گنگدام صدائیں ویندن بھکدے پار۔ تیݙے مچھاں what what تڑکن تڑک تڑک تڑکار۔ من جملہ ہر شے ہر چیز ہے اپݨی جاہ سرمست۔ نیل و نیل بدن یادیں توں اپݨا بے آرام۔ رستے خون آشام۔ چپ چپاتا مچدے اکثر تل دا اٹھواں تال۔ تھاپ تھاپ تے نچدے اکثر اپݨے اندر شور۔ روح نئیں رلدی رمز پساویں تیݙے ناویں دول۔ ٻول لباں تے پھل نئیں بݨدے مشک دی گدڑی کھول۔ قالب کوٹھا کنجری وانگوں رقص کرے چوڳوٹھ۔ کوٹھے اندر تیݙیاں یاداں، کوٹھے اندر جھیل، برف بدن دے نیل، برف بدن دے نیل۔ مہربانی مرشد۔ غزل دے ݙو چار شعر، اوندے بعد اجازت۔ اوڈھر ہا نظر آ ڳیا ہا، اوڈھر ہا نظر آ ڳیا ہا، کوزے وچ سمندر آ ڳیا ہا۔ اوڈھر ہا نظر آ ڳیا ہا، کوزے وچ سمندر آ ڳیا ہا۔ ݙیکھاں ہا راہ اوندے برابر، سجھ سینے برابر آ ڳیا ہا۔ ݙیکھاں ہا راہ اوندے برابر، سجھ سینے برابر آ ڳیا ہا۔ نئیں ٹکریا ولا جادو کرے ہا۔ نئیں ٹکریا ولا جادو کرے ہا، جن بوتل توں ٻاہر آ ڳیا ہا۔ نئیں ٹکریا ولا جادو کرے ہا، جن بوتل توں ٻاہر آ ڳیا ہا۔ اور میں سوریا اسم ہک نامی گرامی، میں سوریا اسم ہک نامی گرامی، ہتھ ٻدھ جان ظافر آ ڳیا ہا۔ ہتھ ٻدھ جان ظافر آ ڳیا ہا۔ خیال ہن با ادب جھکدے ودے ہن۔ خیال ہن با ادب جھکدے ودے ہن۔ لفظیں دا پیمبر آ ڳیا ہا۔ مہربانی۔